از 1 تا 19 ایون در ازبکستان چمپیونات آسیا میان منتخب‌های 23 ساله برگزار می‌گردد و خوشا که در این مسابقه فراق‌قروی منتخب تاجیکستان نیز شرکت می‌ورزد و دوستان عزیز یک گروه مکمل ایجادی و تکنیکی تلویزیون ورزش برای انعکاس این مسابقه سفربر شدند. گروه اول با سروری دیرکتور مؤسسه پرویز نوریان الکی در شهر تاشکند و امروز گروه دوم من سهراب شاهی فرخشاه، علاءالدین بوریف، نوروز مقیموف و نواربرداری ما اکرم کلانوف به شهر تاشکند سفربر شده ایم و حال حاضر سفر ما در اینجا شروع می شود و ما درباره این مسابقه و آن چیزی که اطراف این مسابقه برگزار خواهد شد یک فیلم مستند را نواربرداری کردنی ایم. پیشتاز باید بگویم که ما این سفر را با ماشین خودی، انیقترش با ماشین شخصی همکارمون علاءالدین بوریف انجام کردیم. گویا که همین شعار ما رو راهنمایی میکرد، چون سرور دولت میگوید تاجیکستان با پیش، تاجیکستان با پیش و امیدوار هستیم که تاجیکستان با پیش خواهد بود. طبیعت تاجیکستان اصولا خیلی طبیعت زیبا است و ما فکر میکنم که یکی از طبیعت‌های زیباترین در دنیا است. ببینید در یک مورد، در یک منظره آفتاب، ابرها، کوه‌های سر به فلک کشیده، برف. تا رسیدن به استراوشن ما سر راه یک جا خوراک تناول کردیم و واقعا اینجا خیلی خوراک‌های بامزه دارد و اصولا مهمانانی که به جانب خوجند میروند اصولا در اینجا تناول خوراک میکنند. به ویژه نصف روزی خیلی خوراک‌های بالذت دارد که در اینجا پیشنهاد میکنند. سفر ما ادامه دارد. ما اینجا دو کارشناس همیشگی تلویزیون ورزش انور میرزایف و سبحان خواجمов را خوردیم که خوشبختانه ایشان هم به تاشکند سفر داشتند. از فرصت کامل استفاده کرده علاءالدین بوریف برای یوتیوب کانال خود با آنها صحبت انجام داد. من که خیلی گرسنه بودم اصلا در اندیشه تناول خوراک بودم. عاقبت ما خوراک خوردیم و به راه برآمدیم. خوب ما برای تناول خوراک نصف روزی اینک رسیدگی میشویم جانب شهر استراوشن و تصمیم داریم که از آنجا توسط سرحد ازبکستان و شهر تاشکند بوستانی برسیم. دوستان عزیز سفر ما به جمهوری ازبکستان ادامه دارد و اینک رسیدیم به شهر بوستانی استراوشن. اینجا اندک توقف کردیم تا بعضا از راه را بپرسیم که ما تا سرحد ازبکستان به کجا برویم و چند از ساکنان محلی را اینجا پرسانی کرده ایستادیم. از این زمان علاءالدین و نوروز از بچه های محلی پرسانی کرده ایستادن و واقعا دوستان عزیز این رو باید بگویم که ما در اینجا دریافتیم که چندین نفر از فوتبال دوستان محلی خلاص ساکنان ناحیه استراوشن هم امروز به تاشکند روانه هستند تا فردا بچه های 23 ساله ما را در بازی اولین خود دستگیری کنند. ما نخست خواستیم توسط گذرگاه استراوشن به جمهوری همسایه گذریم، اما با ما گفتند که آنجا با ماشین خودی گذشتن ممکن نیست. بعدا خواستیم از طریق ناحیه ظفرآباد گذریم. در راه گفتند که تا آنجا راه مشکل گذر است و اخیراً توسط شهر خوجند جانب گذرگاه آیبک راه گرفتیم، اما تا این در خوجند روغن ماشینمان را عوض کردیم.
مسیر من همین گونه راه تخت و هموار است. بله بله. همه اینها نشانه های همون استقلالی صاحب استقلالی تیجی و امانی وطن. در حقیقت این یکی از پورت‌های دولتی ماست، پورت‌های استقلال است که ما همین گونه راه داریم. با آسانی من حتی مانده نشدم. ببینم از دوشنبه از اونجا که ما توبوس میگیم تا اینجا اومدیم تقریبا حالا اینجا هم نمیدونم چند کیلومتر اومدیم، تقریبا 350-400 کیلومتر. هیچ نکردم که راه‌ها بد باشن. نه یکونجا راه بد ندیدیم. یکون البته کجایی اگر تعمیر طلب هستن اونجا رو تعمیر میکنن. من مثل همینجا. اما ببینید که این قسمت راه چقدر هموار است. اینک ما نزدیک میشویم به گذرگاه سرحدی و حاضر ما حجت‌هایمون رو آماده میکنیم برای گذشتن از سرحد. اطمینان ما کامل است که حجت‌های ما همه خوب تهیه شدند و ما با موفقیت این گذرگاه را پشت سر میکنیم و اخیر مسیر میگیریم، راه میگیریم سوی تاشکند، سوی تاشکند باستانی. اینک قریبی های شام و گذرگاه را گذاشته الکی در کشوری همسایه شدیم. تا رسیدن به تاشکند راه طولانی بود، اما ما را میبایست یگانجا سوزشواری میریختیم. راستی تا یافتن نقطه گازی طبیعی قریب سرمان سفید شد، زیرا در جمهوری همسایه اصولا از این نوع گاز استفاده نمیکنند. از سوی دیگر نقطه های تامین سوزشواری در قد راه قریب کی نیستند. خلاص ساعت های 22 شب ماشین خود را از سوزشواری تامین کردیم و مهمانخانه گفتیم. باز قریب 1 ساعت دیگر در جستجوی مهمانخانه پشت سر شد که اخیراً به مهمانخانه عمران رسیدیم. ما در مهمانخانه عمران جایگیر شدیم و اگر برای ما این مهمانخانه پسند خواهد بود ما باقی مانده چند روزه که در تاشکند خواهیم بود در اینجا میمونیم و اگر نه تا که فردا جای خوبی باز کنیم. به هر صورت خیلی موندهش و میخواهیم که از استراحت اینجا میتونی با 100 سومانی میلیونر باشی. والا که 1 میلیون سوم میشه. والا که میلیونر شدیم. روز دیگر منتخب ما بازی داشت و ما به مکان برگزاری بازی رهسپار شدیم. ما که با ماشین خودی می رفتیم و کوچه های شهر برایمان نابلد بود، از خدمت راهبلدی صنعی استفاده کردیم. باید بگویم که اصولا وقتی تاجیکستان و ازبکستان کاملا فرق ندارد. حال حاضر در شهر تاشکند هم ساعت 17:10 بازی منتخب تاجیکستان ساعت 20 آغاز می‌گردد و ما آهسته آهسته جانب ورزشگاه لکمتی رهسپار می‌شویم که آنجا منتخب ما با منتخب عربستان سعودی بازی می‌کنند. و یک نکته دیگر را هم باید ذکر کنیم که دوستان عزیز اصولا تشریف ما با تشریف رسمی سرور دولت محترم امامعلی رحمان به جمهوری ازبکستان راست آمد و راه در کوچه های شهر تاشکند بیرق های تاجیکستان و ازبکستان را دیدن ممکن بود. هم در مانیتورهای بزرگ شهر تاشکند اینجا واخوری سروران دولت محترم امامعلی رحمان و شوکت میرزیویف را هم دیدن ممکن بود. خلاص یک فضای دوستانه در اینجا ما را انتظار است و امیدوار هستیم که این شام باز هم مخلصان زیادی از تاجیکستان در این بازی شرکت میکنند و ما همه یک جایه منتخب تاجیکستان را دستگیری خواهیم کرد. مخلصان منتخب تاجیکستان با آهستگی جمع میشوند و ما از این خرسند هستیم. چهره های آشنا و شناس. علادین سلام علیکم. چخیل شما؟ اگر رستم چخیل شما؟ نغز هستین؟ سلامتی؟ اما درست؟ برای مخلصی؟ علادین خوب چه انتظاری ها داریم از بازی؟ با امید اومدیم. امید داریم بچه ها بازی خوب نشون میدن. یعنی امید یگانه از غلبه انتظاریم از دست نوابسته از اون وضعیتی که منتخب قرار دارد. یعنی همه ما میدانیم اما ما با امید آن بودیم که بچه‌ها بازی خوب نشون دهند با 3 امتیاز زدیم بازی برآیند. خوب یک گروهی کلان اومدید یا اینکه با اکرستان؟ ما اینجا اومدیم با یعنی مخلصان هستن که
آنها میبیان تا بازی از چند شهر نایا که ما در تماس بودیم چند روز اخیر یعنی نیتی آمدن داشتن چند تاشون در راه است یک گروهشون در تاشکند قرار دارن از روی معلومات و باوری داریم تا بازی آغاز بازی اینجا میشن در ما موافقیم اینجا البته مسلم بود که بچه‌ها قبلتر آمدن تا در مراسم آغاز هم شرکت کنن. گروز چی تاثیراتی بود تیمور چی تاثیراتی بود از شده شوی این چمپیونات؟ خوب تاثیرات پیش از همه اون بود که یک مراسم شده شوی بود که تجسمگر تمام حروف و عنعنه‌ای که همین کشور دارد بود و تاریخ بوی غنی است. همچنین اون بازیگران خیلی مشهور کشور ازبکستان در گذشته بودند و عینی حال هستند، یعنی الدور شمرودов که در اکران کلون صورتی مونده شده بود و نوارای ویدیویی گل‌های در هیئت دسته روما گذاشته شدند. خلاص هم گویم که از جهت فوتبالی و هم از جهت اجتماعی تمام عرف و عادت عنعنه‌ها و تاریخ بوی غنی کشور ازبکستان در مراسم شده تجسم گردید. گروز شما البته قبلتر از ما با دسته نزدیک شدید و حالت و وضعیت حاضر میدونید. به هر صورت ما هم آگاه هستیم، اما به هر صورت خوب تابع بچه‌ها چگونه است قبل از این بازی؟ خوب بچه‌ها آماده هستند، هم از جهت فیزیکی هم از جهت روانی. ما در مشق تمرین‌ها اشتراک کردیم، دیروز همراه با آنها بودیم، در اتوبوسی دستم شرکت کردیم. مربیان البته باور دارند، یعنی اسدین ابی‌بولوف اشاره می‌کند که ما بیهوده به اینجا نآمدیم، با یک مقصد معین آمدیم. هرچند بازیگران اساسی در منتخب ملی هستند برای اشتراک در چمپیونات اسیا در مرحله مقدماتی آن. اما نوبسته از این هم باور دارند و بازیگرانی که در هیئت هستند، یعنی اون بازیگرانی که جلب شدند به جای بازیگران اساسی، آنها میخوان خود را نشان بدهند و ثابت کنند که ارزنده هستند تا در منتخب 23 ساله و بعدا در منتخب اساسی بازی کنند. تیمور از چشمک دوربین چی دیدی؟ چی شکوه و شهامت چی رو دیدی؟ چی چیز دیدی؟ تو که میلیارد چیزها رو دیدی، چی چیز برات عجیب بود؟ گفتن نمیشود گپ قطعی. برای چی؟ برای که یک چیز است که یک راحت است، یک کیفیت بود. کیفیت اینجا که میبینید در دیگر جا من نمیدونم. من یک کمور خیلی چیزا دیدم. خوب دوستان عزیز، چگونه که گفتم ما با آهستگی جمع میشویم. من اهنا همین یک مشت کامل تشکیل میکنیم. البته ما هر یک در این بازی مسئولیت خود را داریم. بچه‌ها مسئولیت گلزنی دارند، گلوز مسئولیت شورهی دارد، تیمور و اکرم مسئولیت نواربرداری دارند و من و نوروز و علاءالدین بوریف مسئولیت گفتن و شرح دادن و فکر میکنم که همه این مسئولیت های یک جا شده تاجیکستان را به پیش خواهد برد. تاجیکستان به پیش. دایرکتوری مؤسسه تلویزیونی ورزش پرویز نوریان در تاشکند هم خیلی سرکار بود. برای بینقص و علت مستقیما پخش شدن بازی مدام با دوشنبه در تماس بود. پیشتاز باید بگویم که او گاه وظیفه ژورنالیستی را نیز اجرا میکرد. بعد صدا دادن سرودی ملی هر دو منتخب بازی آغاز شد. راستی تاثیرات نیک از بازی بچه‌ها در دیدار اول خیلی کم بود، زیرا ما 5 گل بی جواب خوردیم. تا 10 دقیقه اول بازی منتخب ما چندان بد نبود و هجوم‌های ما تا نزد جریمه‌گاه حریف آماده می‌رسیدند، اما با همین و تا آخر ما رشته بازی را از دست دادیم و حساب همانی که می‌دانیم. проблема асосӣ албатта дар имрӯз хати ҳамла аст. бозингарони хати ҳуҷум камтар ҳастанд. он бозингароне ки мо ба онҳо умед доштем дар хати ҳуҷум, онҳо ҳамроҳи тими мунтахаби миллӣ омодагӣ доштанд. се нафар ҳамлагари асосии тими 23 солаҳо. ба ғайр аз ин се нафар бо 5 нафари дигар, умуман 8 нафар дар ҳайати тими миллӣ
дар бишкек омодагӣ доштанд барои иштирок баромадан ба бозиҳои ниҳоии ҷоми мунтахаби миллии Тоҷикистон. барои ҳамин бозингароне ки мо имрӯз овардем барои ҳамин дар хатти ҳуҷум каме заифтар ҳастанд, каме заиф ҳастанд. ҳамин ҳисоб лаҳзаҳои голзанӣ доштем, албатта дар қисми якум доштем, дар қисми дуюм доштем. каме фикр мекунам ки маҳорати варзишӣ намерасад. Спортивный мастерства не хватает чуть-чуть. дар рӯзи дигар мо ба варзишгоҳи бунёдкор рафтем ки он ҷо дар яке аз майдонҳои захиравӣ мунтахаби мо тамрин мекард. барои ёфтани бачаҳо мо хеле заҳмат кашидем, зеро бунёдкор дорои 8 майдони захиравӣ буда масофати хеле бузург дорад. ин ҷо донистани забони ӯзбекӣ ба мо кӯмак кард. воқеан ман ки бо ин забон балад ҳастам, дар ин сафар қариб барои бачаҳо ҳамчун тарҷумон хизмат кардам. баъд аз пурсуҷиҳои начандон тӯлонӣ мо ахиран макони тамрини мунтахаби Тоҷикистонро дарёфтем. гап сари ин ки бачаҳои мо ин шом дар яке аз майдонҳои захиравии варзишгоҳи бунёдкор тамрин карда истоданд. ва ҳоли ҳозир чӣ гуна ки дида истодаед, таҳти сарварии сармураббии мо Аслиддин Ҳабибуллоев мунтахаби Тоҷикистон машқи худро идома дода истодааст ва мо кӯшиш мекунем ки аз Аслиддин Ҳабибуллоев оиди бохти дирӯза пурсон шавем. ҳарчанд ки ин дарднок аст, аммо зарур аст ки мо онро шарҳ бидиҳем. иллати аслию усулии бохти дирӯза чӣ буд? албатта дар бозии динагӣ дар бохти бозинаги муқобили дастаи Арабистони Саудӣ пешакӣ мо таҳлил кардем. боз имрӯз наворҳоро тамошо кардем. чӣ хеле пештар гуфта будам, яке аз омилҳои асосӣ ин аст ки дастаи рақиб бисёр чақон ҳаракат мекарданд дар майдон, тезтар қаро қабул мекарданд ва аз ҳамин ҷиҳат фикр мекунам ки бозингарони мо дар вақти ҷобаҷо гузоршавӣ, вақте ки ҳариф тӯпро назорат мекунад як сам ба дигар сам, дар ҳамин ҳолатҳо бозингарони мо каме заифтар буданд ва он мавқеъҳое ки холие ки дар вақти бозӣ ба амал меояд, ҳамро дар вақти зарурӣ маҳкам карда наметавонистанд. ва як омили асосӣ ин буд ки бозингарони мо фикр мекунем аз ҷиҳати ҷисмонӣ ҳам ками заиф буданд ва ин албатта камбудии дастаҳо ҳаст. дар дастаҳо ҳам бозингаро ҳамин хел омода диданд. омилҳои асосӣ фикр мекунам ки ҳамин ҳастанд. хуб, мусаллам буд ки чанд нафар аз бозингарони калидӣ ки метавонистанд дар ин ҷо бозӣ кунанд, ин мунтахабро кӯмак кунанд, дар мунтахаби асосӣ бозӣ мекунанд. ин ҳам омил буда метавонад? албатта ина мо пештар ҳам гуфта будем ва агар бозиро тамошо кардед, шумо фикр мекунам таҳлил мекунед, ҳамон голҳое ки дастаи рақиб ба самар расонданд, махсусан хатогои дағал дар ҳамон мавқеое ки ба амал омад, ҳамон мавқеое ки бозингароне ки имрӯз дар ҳайати мо нестанд, хусусан дар ҳатти дифоъ бозингарони фарз мекардем бо таҷриба Ваҳдат Ҳананов, Манучер Сафаров, дар қисми канери бозӣ Ануш Шеровон дар мобайни майдон, Эҳсони Панҷшанбе ва ҳамчун дар хатти ҳамла. дар айни ҳол ба фикри ман яке аз бозингарҳои баҳомурати Нурдин Ҳамроқулов хусусан дар ҳамин мавқеъҳо бисёр хатогои дағал ба вуҷуд омад ва ҳариф аз ин дағалҳо истифода бурда ба дарвозаи мо гол ворид карданд. аммо мутахассисон ҳам мегӯянд ки яке аз омилҳои дигар он буда метавонад ки шумо дар охири пайд ҳамин дастаро қабул кардед. шояд фурсати комил набуд барои бо даста шинос шудан, бо бачаҳо шинос шудан, онҳоро пурра омода кардан. албатта ин ҳам омили асосӣ шуда метавонад, чунки ҳамагон шоҳид ҳастанд. дар пеш аз дастаро қабул кардан ман ҳамчун сарбонбии дастаи хатлон фаъолият мекардам. проблемҳо вобаста ба дастаи хатлон буд. албатта нисбати дастаи мунтахаби олӣ ҳам дар ин самт бо мутахассисон дар алоқа будем, ҳама вақт дар робита будем ва маслиҳат мекардем кадом бозигаро ба ин ҳайат таклиф кунем. вале вақте мо таклиф кардем, сарҷамъ кардем, ҳамон фурсате ки омодагиро мустаҳкам кардан дар кор буд, каме камтар буд. ба мо муяссар нашуд ки аз ҷиҳати тактикӣ бисёртар кор кунем ва он самте ки мо
интихоб кардем ҳамроҳи ситоди мураббиён бисёртар назорати тӯб ва истифода бурда аз контрҳуҷумҳо буд ва бозии динагӣ нишон дод ки ҳамон самти мо гирифтем. Албатта дуруст буд, чанд маротиба ҳам ба мо муяссар шуд контрҳуҷум кунем, вале дар масъалаи назорати тӯб аз он ҷиҳати бозингари мо каме ба худ боварӣ надоштанд ё ки чӣ хеле ки пештар қайд карда гузаштанд, дастаи ҳариф бисёр чақон буд. ҳамон ақидае ки мо доштем лаҳзаи пештар онро мехостанд, мехонданд ва дар масъалаи назорат кардани тӯб бисёр чолок буданд. Ба бозингарони мо иҷозат надоданд, гӯем агар хато намекунем. Аз ҳамин ҷо дар давоми бозӣ бисёр ҳолатое ки меёфт ки дар чӣ хел гӯям вазъияти нобоб бисёр ва бозингарони мо маҷбур мешаванд ки тӯбро гум кунанд. Естественно, сделаем выводы и делаем на данном этапе, разбираем игру. Завтра будем просматривать и свою игру, и игру соперников предстоящих. Я думаю, это тоже для особенно этого поколения, для этих ребят хороший урок, для особенно будущего. Если они хотят играть в хороший футбол, зарабатывать, то есть к чему стремиться. Я думаю, естественно, будем готовиться, настраиваться на 2 оставшиеся игры, максимум выжимать и добиваться максимального результата положительного. фардо бозии дуюми мунтахаби мо бо амурати муттаҳидаи араб баргузор шуд. қабл аз бозӣ ману аловиддин дар барномаи пеш аз бозӣ ширкат кардем. инҷо ҳам парвиз нориён ба ҳайси муҳаррир ба мо кӯмак карданд то мо андешаҳоямонро оид ба омодагии даста бигӯем. агарчи аслиддин ҳабибуллоев чанд тағйиротро дар ҳайат ворид кард, аммо ин тағйиротҳо ҳам ба дарди мо нахӯрданд, ҳарчанд ки дар бозии мунтахаб андаке дигаргунӣ ба чашм мерасид. холас ин бозиро ҳам мо бохтем, на бо ҳисоби калон, аммо ба 2 голи задаи ҳариф мо ҷавоб гуфта натавонистем. дар барномаи баъди бозӣ бошад, ману гурлӯз хело дарди дил кардем. инак мо қариб ҳама шонсҳоро барои баромадан аз гурӯҳ аз даст додем. бозӣ бо ҷопон ки мебоист баъди 2 рӯз баргузор мегардид ба як расмиёти муқаррарӣ мубаддал гашт. мо дар ин миён имкон доштем шаҳри Тошкентро тамошо кунем, аммо ростӣ дигар на майли тамошои шаҳр монда буду, на иштиёқи куҷаеро дидан. дар муқобили ҷопон шонси мо хело кӯчак ба назар мерасид. агарчи ҷопониҳо то вақти кофӣ 10 нафара бозӣ карданд, аммо ин ҳам ба онҳо монеа набуд то ба дарвозаи мо 3 голи беҷавоб бизананд. дар 3 бозӣ мо 10 гол хӯрда ҳатто 1 гол ҳам ба дарвозаи ҳарифон назадем. албатта ин нобарориро метавон ба адами чанд бозингари калидӣ ки ин замон дар ҳайати мунтахаби миллӣ баромад мекарданд нисбат дод. ҳамзамон вақти нокофӣ доштани Аслиддин Ҳабибуллоев барои омода намудани даста ва боз чанд омили дигар. вале оё мо аз ин ҳама нуқсу иллат хулосаи дар корӣ бароварда метавонем ё на? албатта суолест матраҳ.
خوش دوستان عزیز، آخرین نقطه‌ای که ما در شهر تاشکند توقف کردیم این بحر تاشکند است. سفر ما انجام شد و البته گفتن ممکن است که این سفر از لحاظ براری در نسبت برد و باخت فوتبال ما چندان سفری با برار نبود، زیرا آن چیزی که ما نشان دادیم همون چیز، یعنی دسته ما نتوانست از گروه خود برایت، نتوانست که موفق شود. متاسفانه حال حاضر همین چیزی را که داریم برای شما نشان دادیم. اما از لحاظ تأثیرات دیگر، البته تأثیرات های دیگر هم خیلی زیاد برداشتیم. شهر تاشکند خیلی شهر قدیمی است، شهر خوب است، مردم مهمان نواز هستند، خیلی خوب استقبال کردن، به ویژه با مردم دوست و همسایه تاجیکستان خیلی مناسبت صمیمانه دارند و این چیز البته در سطح بالایی حکومت و دولت دو کشور خیلی به چشم خوب بر علا میرسد. سران کشورها بسیار تلاش‌های زیادی دارند که هر دو این همسایه کشورها در همه ساحه‌ها مناسبت حسنه داشته باشند و رشد کنند. خوب، البته برای فوتبال گفتن جایز است و البته دستاندرکاران را ضرور است که در این سمت چاره‌های عملی اندیشند. همه یک جای شده مشکل و کمبودی هایی که در فوتبال ما هست آن را برطرف کنیم، زیرا ما توانستیم که در عرصه بین المللی چند سال پیش با قول یک فرار هم کنیم و من فکر میکنم که این یک ناآمد کار بود که در چمپیونات آسیا میانی 23 ساله ها با منتخب ما رخ داد و امید داریم که همه این کمبودی ها برطرف میشوند و فوتبال ما ملت ما را در سطح بین المللی معرفی خواهد کرد. سفری ما در جمهوری ازبکستان در همین جا به انجام میرسد و البته از نواربردار اکرم کلانوف اظهار سپاس میکنیم که طول یک سفر خیلی طولانی توانستند که در ده ها نقطه های شهر ما را نواربرداری کنند. همراهان من هم نوروز مقیمov و علاءالدین بوریف هم در نواربرداری و در پخش های مستقیم و در رسانیدن اطلاع بر استودیوی مرکزی تلویزیون ورزش خیلی زحمت کشیدن. خلاصه این زحمت ها همه به خاطر فوتبال تاجیک بود. خیر.